بسم الله الرحمن الرحيم. اب دعوت سخن پیش کرتا ہوں قاری القرآن محبوب عوام خطیب ذیشان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب. نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شان مصطفیٰ مقام مصطفیٰ سیرت امام الانبیاء قاری محمد یاسین بلوچ صاحب. ان کا موضوع ہے مقام مصطفیٰ جو کہ سیرت امام الانبیاء کانفرنس کے عنوان سے آپ کے سامنے ہم کلام ہوتے ہیں حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اما بعد وما ارسلناك الا رحمه للعالمين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے انو مسلمان بنایا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے قرآن حدیث سماعت کرن واسطے اپنے پیارے سونے نویں گھر دے اندر کافی بھاری تعداد دے اندر لوگاں نو جمع فرمایا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا. آیا تے میں اللہ پاک دے حکم اور مرضی نال ہوں کیونکہ اللہ دے حکم تو بغیر پتا بھی زمین تے درخت دا نہیں گردا. او بھی اللہ پاک دے حکم نال گردا ہے. میں اپنی مرضی نال نہیں آیا. ان دا مطلب ہے کہ جڑے تسی آئے ہو تسی بھی اللہ دی مرضی نال آئے ہو اور میں بھی اللہ دی مرضی نال آیا. لیکن ساڈی تہاڈی ملاقات دا سبب کون ہے؟ میرے پیارے بھائی مخلص دوست اور با اخلاق با وقار قاری وسیم صاحب جنہ نے بڑے پیار نال دعوت دتی اور بڑے پیار نال ٹائم دتا اور میں بھی پیار نال اڈواسیاں دی. حالانکہ میں نے پتا سی کہ 9 بجے تو بعد میری تقریر ہے. اجے دنیا دا بڑا خطیب نہیں سی پہنچیا تے جن نے بعد کرنی پہلے آ گیا. میں آخیا پیارے بھائیو جدو رب پسند کیتے کھڑا ہے تے دیو ٹائم اللہ انہاں نوں جزا دے. میرے پیارے بھائیو تمہیں یاد ہو کہ نہ یاد ہمیں یاد ہے سب ذرا ذرا. تواڈے پنڈ چ پہلے بھی میں آیا
یاد ہے شان مصطفیٰ میرا عنوان سی اور میں بیان کی کیتا میں بیان کیتا کہ میں آج شان بیان کراں گا رب دے قرآن دے حوالے نال الف لام تو لاکھے والناس دی سین تک تیاں پارے چ میں نبی دی شان پڑھی آئی تمہیں یاد ہو کہ نہ یاد ہمیں یاد ہے سب ذرا ذرا آج بڑی خوشی ہو رہی ہے کہ ایک اللہ دا گھر بہترین سونا بن گیا مینو اتنا پیارا لگ رہا ہے حالانکہ یاسین بلوچ دا گھر نہیں ہے اے اللہ دا گھر ہے میرا نہیں تو مینو بڑا پیارا لگ رہا ہے جندہ ہے انہوں کتنا پیارا لگ رہا ہوئے گا اور جنہ لوگوں نے اللہ دا گھر بنایا تاون فرمایا آباد فرمایا نمازاں پڑھیاں جدو قیامت دا دن آئے گا نہ کتاب ہوئے گا نہ حساب سدھے جنت جسو آج پھر میرے ذمے مقام مصطفیٰ شان مصطفیٰ لگے اور آج او مطلب ٹاپک نہیں آج میں ہور بیان کرنا چاہنا نبی پاک اللہ دی رحمت والے نبی ہیں بس میں رحمت سے بولاں گا پورا بیان کر ایک میرے نال تسی ساتھ دینا جدو میں تینوں ہاتھ دا اشارہ دینا ہے تو طرف کے سبحان اللہ پڑھ پڑھو گے کہ نہیں پڑھو گے سپیکر چنگا نہیں لگتا سپیکر دے اندر گڑبڑ کیوں ہے ہن ہولی چلے گا جدو میں قرآن پڑھاں گا اے اچھی ہو جائے گا انہوں ہونی اچھی کر دے اکو بیلنس بنایا کرو سپیکر دا تاکہ آواز خراب نہ ہو مہمان راضی رکھیا کرو او ساؤنڈ آئے ہو مہمان راضی تے تواڈے تے رحمان راضی پھر میں قرآن پڑھنا ہے پھر آج نہیں پڑھنا کل پھر پڑھنا ہے کل نہیں پڑھنا پرسو پھر پڑھنا ہے 30 سال ہو گئے پڑھ دیا اور پڑھتا ہی جانا اس واسطے سپیکر نو تھوڑا جا چلانا بریک آواز ہوے اچھی آواز ہو اور میں آج بھی میرا دل کردا پیا کہ میں کثرت نہ رب دا قرآن پڑھا میرا آج بھی ماشاءاللہ آج بھی میں شان قرآن تے تسی آکھو گے آج کیویں پڑھ لیں گا اور تسی سنو گے تو پڑھ لوا گا پیارے دوستو ایک جملہ میں بار بار کہاں گا جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے تسی گاج کے کہنا اتھے خیر ہوئے پیرا تو مراد سونے نبی دے پیر جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے اے اچھی اچھی آخنا میرے پیارے بھائیو سونے میرے نبی نے اللہ نو کی آنکھ ہے تے میرے رب نے اپنے حبیب نو کی آنکھ ہے گالے تو ٹوروں ایک واری سبحان اللہ پڑھ لو اچھی آواز رہا تسی سبحان اللہ تا نہیں پڑھ دے تھانو ڈر ہے کہ پیسے بڑے لگ دن سبحان اللہ دے نال پیسے نہیں لگ دے پھر ڈر ہوئے گا شاید پرچہ ہو جائے گا نہ پرچہ ہوندہ ہے نہ خرچہ ہوندہ ہے صرف رب راضی ہوندہ ہے سبحان اللہ پڑھنا نہ پرچہ ہوندہ ہے نہ خرچہ ہوندہ ہے صرف رب راضی ہوندہ ہے تسی سبحان اللہ پڑھ دے رہنا بلا جھجک پوری تقریر دے اندر تھوڑے کو روپیہ بھی لینا توجہ میں سبحان میں قرآن پڑھاں گا تو سبحان اللہ پڑھے گا میں قرآن پڑھ کے جنت لواں گا تو سبحان اللہ پڑھ کے جنت لواں گا اور کھول کے پڑھیا کرو سبحان اللہ دی بڑی برکت پیارے دوستو ہن میں دسن لگا کہ میرے نبی نے اللہ نو کیا کہ ایتھے بھی قرآن آئے گا
تے اللہ پاک نے اپنے پیارے نو کی آکھیا ایتھے بھی قرآن آیا الحمد للہ رب العالمین اینج لگتا ہے جی میں تیرا سنن نو موڑ کوئی نہیں سبحان اللہ اور اینج لگتا ہے کہ تسی اینج لگتا ہے کہ تسی سبحان اللہ پڑھ پڑھ کے پیسے بھرے ہوئے حالانکہ سبحان اللہ نال تو روپیہ بھی نہیں لگتا ہوں پھر میں پڑھنا تجربہ کراں گا بھی تھوڑے اندر کوئی کرنٹ بھی ہے الحمدللہ رب العالمین ٹھیک ٹھیک ہوں سر کیا بات ہوں میرا اللہ جواب کی دے رہا ہے معلوم ہوتا ہے کہ سپیکر والا بھی بندہ نیک ہے جی کاری وسیم نیک لبا ہے نا ترائے ترائے وجہ میری تقریر ہوتی ہے آج میرا دل ٹھار گیا اور میں انشاءاللہ قرآن پڑھ کے تھوڑا ٹھارا گا ہوں میرا اللہ کی آخر ہے اللہ کہہ رہا ہوا میں ارسلنا إلا رحمة للعالمين نبي دا رب العالمين تے اللہ دا رحمة للعالمين میرا نبی رکوع چلا گئے نماز پڑھتے پڑھتے اللہ نو کی کہیں سبحان ربی العظیم سبحان ربی العظیم تے میرا اللہ کی کہہ رہا ہے والکلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونا اللہ پاک ہے اپنے سونے نبی نو کیا دن وَمَنْ أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سونے نبی دا چلنا رحمت ہے نبی دا آنا رحمت ہے نبی دا بہنا رحمت ہے نبی دا سونا رحمت ہے کھانا نبی دا رحمت ہے پینا رحمت ہے بولنا رحمت ہے دعا رحمت ہے ہاتھ رحمت ہے لب رحمت ہے پیر رحمت ہے جتھے پیر ہوئے اوتھے ہاتھ کھڑا کر کے اچھی بول جتھے پیر ہوئے اوتھے خیر ہوئے کیوں وما ارسلناک الا رحمت للعالمین دوستو ذرا غور کرے آئے ایک دن مکے والے لوگ بیت اللہ دے وچ چلے گئے
مقامِ ملتزم اللہ تینوں میں نو بار بار مکہ مدینہ بار بار لے کے جاوے اور حج عمرے کرن دی توفیق دے بار بار گئے کرو بہت ہی شان بنے گی بڑا مقام بنے گا بڑا مزہ آئے گا نیکیاں اضافہ ہوئے گا گناہ مٹن گے حلال پکیدہ برکت والا مال زیادہ ہو جائے گا عمرہ حج بھی رزق دی چابی ہے انج نہ سوچیا کر لکھ لگ جائے گا کئی لکھ آ جان گے کچھ ایسے عمل ہیں بندہ کر دے بندے نو محسوس ہوندا ہے میرے پیسے لگ گئے اللہ پاک انہاں پیسیاں تو بعد جنت بھی دیندا ہے نیکیاں بھی دیندا ہے معافی بھی دیندا ہے تریدا کے تے اضافہ بھی کر پیارے دوستو چلے گئے بیت اللہ دے وچ کافر جدو بولے کوڑا بولے گندا بولے بیکار بولے اجے بھی چلائی کھلا مسیح بند کر مار کئی تو بند کرنے کا بھی بل نہیں نہ ہوتا وہ مڑ چلتا رہتا اتنے دو کالا چلنیا چاہیے یا کال قرآن دی یا کال حدیث دی میرے تو بعد مفکر اسلام علامہ نواز چیما صاحبار ہیں کسی وجہ نال تھوڑے جے لیٹ ہو گئے تے اللہ پاک انہاں نو لیٹ ہون دی توفیق تاں ہی دتی کہ میری دعا سی کوئی گل اتنا لاہور جا رہا ہے تے میں ذرا اکاڑے جانا ہے تاں اللہ پاک نے انصاف کیتا اے ہے کہ انہاں نو بعد وچ رکھیا ہے ویسے بھی بعد وچ انہاں دا حق ہے عالم بندا ہے اللہ ہور ہی لمبے توجہ چاہی دی ہے بیت اللہ دے اندر ایک ایسی جگہ ہے جس جگہ دا نام مقام ملتزم ہے انہوں پکڑ کے جدو بندہ چمبڑ جاندا ہے تے دعا کردا ہے دعا رب رد نہیں کردا بیت اللہ دے چلے گیا مکے دے کافر تے چمبڑ کے بیت اللہ نو کی آندر اللہ جی یہ تیرا پاک محمد نبی سچا نبی ہے فانتر علینا حجارتا من السماء اویتنا بعذاب علیم ایتھے سبحان اللہ نہ پڑھو او آدھے پین اللہ جے تیرا نبی محمد سچا نبی ہے ساڈے تے پتھراں دی بارش ہو جائے یا عذاب علیم آ جائے ہن مینو ایمان نہ دسو اللہ نو عذاب دینا کوئی اوکھا ہے اللہ دے کون فیا کون دیاں قدرتاں دا مالک ہے ہر شے دے قادر قدیر ہے تو ہر شے دے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اتے زمین کھلی یار دینا تھما باجا سمان ٹھیکا دینا کوئی آگے دا بھورا لیڑ تردا تو پیغمبری کر عطا دینا میں قربان جا تیریاں قدرتا تو کدی ایو جے چکر چلا دینا حضرت مریم دی کرن صفائی بدلے حضرت عیسیٰ نو بولن سکھا دینا بچے جم دے کدی نہیں بول دے میں
پر تو ایسے بھی ڈو ڈکرا دینا حضرت یوسف تے جدو بہتان لگ دے انہاں دی اہل دا بندہ بلا دینا مائی عائشہ تے جدو بہتان لگ دے ادو آپ شہاد تچا دینا بڑیاں بڑیاں دے توڑ غرور دینا آکڑ کھانا دی آکڑ گوا دینا کرون کافر نو سنے خزانے آ دے تو ویچے زمین دن سادن ابرا کافر بیت اللہ نو ڈھونا ابابی اللہ نو حکم سنا دن او چونچے یو ککرا گیران دن پر تو انہ دے بمب بڑا دن اگر ہاتھی نو مار نہ ہووے مقصد اندے سنڈے تے کیڑی لڑا دن بھلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے مندر بھی کھا دن نہ پچھن تے آوے تے نہ پچھے کی کی سالی ادھا لگا دن اگر پچھن تے آوے تے پل اندر نانی سبنے یاد کرا دن جس درے آؤں تو موسیٰ نو پار کرنا اندے ویچ فیرون ڈوبا دن کسے قسم دے خوف نہ ڈر چینو اپنی پیدا ہی کر رضا دن تیری صفت تے مال کا مکنی نہیں بلوچ اپنی گل مکاد اللہ کن فیکون دیا قدرت دا مالک ہے کہ نہیں اللہ انہاں دے تے پتھراں دی بارش وسا سکدا ہے کہ نہیں عذاب علیم لیا سکدا ہے کہ نہیں لیکن ہویا کی ہے نہ پتھراں دی بارش ہوئی ہے نہ عذاب علیم آیا کیوں جتھے پیر ہوے گونگے کیوں بن گئے ہو تو میں ہاتھ کھڑے کر کے آکھو جتھے پیر ہوے ہاتھ بھی کھڑے کرو جتھے پیر ہوے اوتے خیر ہوے کیوں خیر نہ ہوے ارسلناک الا رحمت للعالمین اللہ دا سونے اے منگ دے رہن بد دعا وا میں عذاب نہیں دینا کیونکہ تسی مکے دے وچ پیارے سونے نبی مدینے جا رہے نے جدو مدینے چلے گئے مدینے دے اندر ہر سال ایک ایسی وبا پھیل دی آئی ایسی زہریلی ہوا چل دی ہے جن دے نال قبیلے دے قبیلے مر جاندے آن ایک دن دے اندر کئی کئی جنازے اٹھ دے آن بہت ہی مدینے والے پریشان آن جس دن پیارے نبی گئے دعا ہوئی ہے پیر رکھے گئے مدینے شہر میں دعا ہو گئی ہے اللہ مدینے نو بیماریاں دو پاک کر دے 1500 سال ہو گئے میں دوبارہ مدینے دے اندر او وبا نہیں آئی جتھے پیر ہوے جتھے پیر ہوے کیوں خیر ہوئی ہے ومن ارسلناک الا رحمت للعالمین توجہ چاہی دی ہے توجہ او میرے پیارے بھائیو اسی طرح میں بیان کرتا جاواں بڑے واقعات نے لیکن میں وعدہ کیتا ہے پورے قرآن چوں تھانوں قرآن سنانا چاہنا قرآن بہت بڑا سمندر ہے سمندر دے وچ موتی لے کے آیا چن چن کے آیا اپنے دماغ نو ذرا حاضر رکھی دماغ نو حاضر رکھی اور دل دی تختی تے میرے بیان نو نوٹ کریا جے پیارے بھائیو جے میں سونے نبی دے بارے شان بیان کرا علی بیان کرا شان نبی بن دے با بیان کرا شان نبی بن دے
ਤਾਂ ਬਿਆਨ ਕਰਾਂ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਬਣਦਾ ਹੈ, ਜੀਮ ਬਿਆਨ ਕਰਾਂ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਬਣਦਾ ਹੈ, ਹਾ ਬਿਆਨ ਕਰਾਂ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਬਣਦਾ ਹੈ, ਖਾ ਬਿਆਨ ਕਰਾਂ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਬਣਦਾ ਹੈ, ਸਾਰੇ ਜਿੰਨੇ ਹਰਫ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਹਰਫ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਜ ਮੈਂ ਕਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਚੋਂ, ਕਾਫ ਵਾਲੀਆਂ ਤਾਂ ਲੱਭਾਂਗਾ, ਜਿੱਥੇ ਕਾਫ ਆਏਗਾ ਉੱਥੇ ਤੂੰ ਉੱਚੀ ਬੋਲਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਔਰ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਕੇ ਬਾਰਾ ਮੈਂ ਨੁਕਤਾ ਕਾ ਬਿਆਨ ਹੋਏਗਾ। ਇਸ ਆਇਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਹੈ ਅਰਸਲਨਾਕਾ ਰਹਿਮਤਲ ਲਿਲ ਆਲਮੀਨ। ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਜਵਾਬ ਦਿਓਗੇ, ਮੈਂ ਦੱਸਾਂ ਕੁਰਾਨ ਚੋਂ ਕਾਫ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਕੇ ਬਾਰਾ ਮੈਂ ਕਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਕਦੀ ਫਿਰ ਆਇਆ ਤੇ ਅਲੀ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਕਦੀ ਫਿਰ ਆਇਆ ਤੇ ਨਬੀ ਕੇ ਸ਼ਾਨ ਮੈਂ ਬਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਤਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਸਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਜੀਮ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਹਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ, ਖਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ। ਅੱਜ ਮੈਂ ਸ਼ਾਨੇ ਨਬੀ ਕੇ ਬਾਰਾ ਮੈਂ ਕਾ ਪੜਾਂਗਾ, ਇਹ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ ਅਲੱਗ ਗੁਣਵਾਨ ਹੈ, ਤਵਜੋ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਇੰਦਾ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਬੁਲਾਓਗੇ ਫਿਰ ਮੈਂ ਕਿਸੇ ਹੋਰ ਹਰਫ ਨੂੰ ਲੈ ਕੇ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਸੁਣਾਵਾਂਗਾ। ਅੱਜ ਸੁਣੋ ਜ਼ਰਾ ਨਬੀ ਕੇ ਬਾਰੇ ਮੈਂ ਕਾ, ਹੁਣ ਮੈਂ ਪੜਾ ਕੁਰਾਨ ਚੂ, ਮੇਰੇ ਨਾਲ ਜਵਾਬ ਦਿਓਗੇ ਉੱਚੀ ਦਿਓਗੇ ਕਿ ਸਮਝੋਗੇ। ਜੇ ਸੋਹਣਾ ਹੀ ਨੇ ਘੋੜੇ ਨੂੰ ਮਨ ਚੁੱਪ ਚੰਗੀ ਹੈ, ਫਿਰ ਮੈਂ ਸੌ ਜਾਂਦਾ ਤੁਸੀਂ ਵੀ ਸੌ ਜਾਓ। ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲੋਗੇ ਚੱਲੋਗੇ, ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋਗੇ, ਉੱਚੀ ਬੋਲੋਗੇ। ਸੁਣੋ ਫਿਰ ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القران ਗਵਾਢੀਆਂ ਨੂੰ ਕੀ ਹੋ ਗਿਆ? ਉਹ ਗਵਾਢੀਆਂ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਵੇ ਕੋਈ ਬਜ਼ੁਰਗ। ਇਹ ਜਿਹੜੇ ਗਵਾਢੀ ਬੈਠੇ ਨਾ ਖੱਬੇ ਹੱਥ ਪੜਦੇ ਦੇ ਪਰਲੇ ਪਾਸੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਬੱਸ ਵਿੱਚ ਦੋ ਔਰਤਾਂ ਬਹਿ ਗਈਆਂ ਬੱਸ ਵਿੱਚ, ਅਖਬਾਰ 'ਤੇ ਆਇਆ ਕਿ ਅੱਜ ਅਸੀਂ ਅਖਬਾਰ ਵਾਲੇ ਸੱਚੀ ਗੱਲ ਲਿਖੂਆ। ਅਖੇ ਉਹਨਾਂ 5 ਮੀਲ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਚੁੱਪ ਕਰਕੇ। ਅਸਲ ਹਿੱਟ ਕੀਤੀ ਵੀ 5 ਮੀਲ ਸਫ਼ਰ ਕਰਨਾ, ਦੋ ਔਰਤਾਂ ਚੁੱਪ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀਆਂ। ਇਹ ਤਾਂ ਵਾਹ ਵਾਹ ਸਾਰੀਆਂ ਕਰਮ ਵਾਲੀਆਂ ਆਈਆਂ ਬੈਠੀਆਂ, ਅਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਹਨਤ ਕਰੋ, ਤਰਲਾ ਕਰੋ ਵੀ ਮੌਲਵੀ ਜਿਹੜਾ ਨਾ ਮਿੱਠਾ ਬਹੁ ਹੈ ਪਰ ਗੁੜ ਵੀ ਨਾ ਸਮਝ। ਮੈਂ ਕੋਈ ਐਸਾ ਲਫ਼ਜ਼ ਬੋਲ ਬਸਾਂ, ਤੁਸੀਂ ਵੀ ਨਿਰਾਸ਼ ਹੋ ਵੀ ਨਿਰਾਸ਼। ਔਰਤ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਛੁਪੀ ਹੋਈ ਚੀਜ਼, ਔਰਤ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਰਦਾ ਹੋਵੇ, ਔਰਤ ਦੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਵੀ ਪਰਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਨੇਕੀਆਂ ਕਮਾਉਣ ਆਈਆਂ ਨੇ ਕਰਮ ਵਾਲੀਓ, ਆਪਣੀ ਤਕਰੀਰ ਨਾ ਸੁਣਾਓ ਸਾਡੀ ਸੁਣਾਓ। ਉਮੀਦ ਬੜੀ ਹੈ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਾਇਦ ਚੁੱਪ ਹੋ ਜਾਣਗੀਆਂ, ਸਮਝਦਾਰ ਲੋਕ ਲੱਗਦੇ। ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਸੂਫੀ ਸਨਾਉਲਾ ਦੀ ਲੜੀ ਚੋਂ ਆਈਆਂ ਚੁੱਪ ਹੋ ਜਾਣਗੀਆਂ। ਅੱਗੇ ਤਾਂ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ, ਕੀ ਹੋ ਗਿਆ? ਸੁਣੋ ਪਿਆਰੇ ਦੋਸਤੋ, ਮੇਰੇ ਭਾਈਓ, ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਇਬਾਦਤ ਕਰੋ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਨੇ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਹੈ, ਪਰ ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਸੇ ਨਬੀ ਨੂੰ ਇੰਜ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕੁਝ ਸੌ ਜਾਓ ਕੁਛ ਜਾਗ ਲਓ। ਇੱਕ ਐਸਾ ਨਬੀ ਵੀ ਆਇਆ ਹੈ ਅੱਲਾਹ ਦਾ ਸੋਹਣਿਆ, ਕੁਝ ਸੌ ਲਿਆ ਕਰ ਤੇ ਕੁਛ ਜਾਗ ਲਿਆ ਕਰ। ਉਹ ਕਿਹੜਾ ਨਬੀ ਹੈ? ਅਰਸਲਨਾਕਾ ਇਲਾ
رحمت لل عالمین او میرے پیارے بھائیو ذرا ہور سنو قرآن سنو جڑا مقام میں پڑھا گا نبی دی شان بھی آئے گی قرآن بھی بنے گا کاف بھی بنے گا یاسین والقرآن الحکیم انکا اچھی نہیں بولے لمن المرسلین اللہ دا کیا دا اللہ دا منو قرآن دی قسم اللہ منو قرآن دی قسم اللہ کیوں قسم چاہیے قرآن دی اللہ دا ایک سردار بنایا ہے سردار تے دنیا جب بڑے بڑے نے پر اصل سردار آئی ہے جنہوں رب نے بڑھایا ہے 14 طبقہ دے اندر سارے نبیاں دے اندر سارے فرشتیاں دے اندر سارے انسانہ دے اندر ساری دنیا دے اندر 14 طبقہ دے اندر اللہ دائے میں نے قرآن مجیدی کے سامنے ایک سردار بنایا ہے اللہ جی او سردار کون ہے وما ارسلناک الا رحمت للعالمین او رحمت للعالمین منو آدھے او سردار کیا شان ہے اللہ دے پاک نبی دی تھوڑے علاقے دے اندر بڑے بڑے مولوی آئے بڑے بڑے وڈے آئے بڑے بڑے اڑجل آئے بڑے بڑے سونے آئے بڑے بڑے خطیب آئے میرے بعد محقق الاثر آن گئے تھانو انشاءاللہ دلائل دے دے کے جان گئے بڑے بڑے خطیب آئے کوئی شان نبی سنا گیا تاریخ دے حوالے نال کوئی نبی دی شان سنا گیا تورات انجیل زبور دے حوالے نال کوئی شان نبی سنا گیا نعتاں دے حوالے نال یاسین بلوچ آیا دوبارہ پھر تھوڑے پیڑ دے اندر اج وی شان نبی سنا رہا ہے قرآن دے حوالے نال ایک دن مکے دے کافر کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تھانو رب وی چھڈ گیا ہے تے تھانو مکے والے وی چھڈ گئے اللہ نے پوری سورت اتار چھڈی ہے ذرا پڑھو سبحان اللہ گوڑے چھاڑ دے اللہ سنا گوڑے چھاڑ دے نہیں جاندے کدے تو جو چاہی دی ہے او میرے پیارے بھائیو ذرا غور کرے آئے اللہ نو کنا پیار ہے اپنے حبیب نال اللہ نے پوری سورت اتاری ہے ہنے سورت دے اندر کئی مقام تے کاف آئے گا ہر کاف دے سبحان اللہ آئے گی کہ نہیں آئے گی سنو پھر والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى
اللہ خوش رکھ توجہ چاہی دی ہے آنکھیں لگ گئے لوگ تو نور اللہ چھڑ گیا ہے اللہ نے فرمایا جدو یہودی لوگاں نے دعوت پکائی آئی تو جزر ملایا گیا ہے بوٹیاں نو کہاں بلایا ہے ماں ودا کا ربو کا فترزا جے میں چھڑ جاندا اپنے حبیب نو تے بوٹیاں نو کائے بلا کے نبی نو کائے بچایا ہے او جدو گھر دا گرا ہو گیا سی مٹی اٹھائی نبی نے اڑائی نبی نے کھلاری کائے ایک ایک بندے دی آنکھ جاندا پائی کائے انہاں نو نبی نا کیتا کائے او سب مٹی دے اندر کرنٹ کائے پایا ہے اللہ نے ماں ودا کا ربو کا وما کلا او کیڑا نبی ہے جنوں ساری عمر رب نے چھڑیا نہیں ہے وما ارسلنا کا کہو یار پورے قرآن جو گھومے گا رات نبی رو رہے ہیں مدینہ ستا پہ آئے نبی روئی جا رہے ہیں کیوں نبی رویا ہے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کوئی رو رہا ہے میرا بیٹا فوت ہو گیا ہے کوئی رو رہا ہے میرا مال چوری ہو گیا ہے کوئی رو رہا ہے میرا ابو فوت ہو گیا ہے کوئی آندا ہے آئے فلا حادثہ ہو گیا ہے کوئی رو رہا ہے کہ میں بیمار ہو گیا مینوں تکلیف آ رہی ہے نبی رو رہا ہے اپنی امت کے اللہ فرمان لگے اے جبرائیل یا رب جلیل کیا ڈر ہے فرمایا اذهب الى محمد میرے نبی لے جا قرآن لے کے جا او جڑا قرآن جبرائیل لے کے آیا ہے او کیڑا ہے ولا سوف یعطی کا رب کا فترزا سونے نہ رو میں تانوں اتنا دیا گا تھوڑی امت دے بارے دے اندر تسی راضی ہو جاؤ گے او کیڑا نبی ہے جنوں رب تسلیاں دے رہے وما ارسلناک الا رحمت للعالمین اس نبی دا نام رحمت للعالمین اگے چلیے میں پیارے نبی دے ہاتھ پڑھوا قرآن بھی بنے گا کاف بھی بنے گا سبحان اللہ تیرے کول کوئی نہیں بنے بہو ماشاءاللہ تھکے پئے ہو سفر چیما صاحب نے کیتا ہے تھک تسی گئے ہو سفر بلوچ نے کیتا ہے تھک تسی گئے ہو سفر کرن والا جی آونا ہے پیچھے وڈا اڑ جل تسی مڑ تھک گئے ہو کمال ہے تھکنا اسی آ اسی تھکے کوئی نہیں تھک تسی گئے ہو اور نازک مسلمانوں ذرا ہاتھ کھڑے کر کے اڑوان سبحان اللہ پڑھ لو بیان کرا یا بس کرا بیان کرا یا بس کرا کرا بیان پھر اچھی اچھی سبحان اللہ پڑھ لو توجہ چاہی دیئے ہن میں نبی دے ہاتھ پڑھوا قرآن بھی بنے گا کاف بھی بنے گا ولی تجالی ادا کیا سونے نبی دے ہاتھ یہاں جتنے پیارے نے ایک سیاپی یاد ہے
میری 15 سال عمر آئی جب سونے نے ہاتھ لایا تے اج 30 سال ہو گئی ہے اجے میرے چہرے چ نبی دے ہاتھ دی خوشبو آ رہی ہے ایک ماں آ گئی ہے نبی پاک اس ماں نے آخیا بنو اشم قبیلے دی عورت ہے اس نے آخیا میرے خاندان دے اندر بچہ کوئی نہیں جمیا ایک پیدا ہویا ہے عمر بھی واہ واہ ہو گئی ہے نبی نامی ہے تے گونگا بھی ہے سونے نے پانی منگوایا ہاتھ ڈالیا پلا دے چھٹے مار دے پیتا بچے نے بولن لگ گیا چھٹے مارے ویکھن بھی لگ گیا ہاتھ کیسا ہے ایک سیابی ہے نبی دا دشمن یہودی ہے او نبی نو روزانہ نبی دے خلاف شیر پڑھدا قسمت قسمت دی گل ہے حسان نبی دا نعت خان ہے بابا سمسام نبی دا نعت بابا سمسام تواڈے دور دا نعت خان نبی دے دور دا سمسام حسان او نعت پڑھدا ہے تے او یہودی بے ایمان نبی دے خلاف شیر پڑھدا او یہودی نو مار کے آیا سی اپی آپ نے فرمایا کی کر کے آیا ہے ادا قتل اللہ میں نہیں ماریا میرے رب نے مار چھڑیا ہے دشمن چھواڈا ہے ماریا رب نے ریاکاری نہ ہو جائے میں نہیں ماریا میرے رب نے ماریا ہے فرمایا تو پھر پٹے کیوں بننے بننے ہوئے تے ڈگ پیا سیڑھی باقی ہے ڈگ پیا پیڑھی ٹوٹ گئی ہے فرمایا کر میرے قریب اپنا پیر قریب ہوئے سونے نے ہاتھ لایا ہے ہڈیاں بھی جوڑ گئیاں دردہ ہمیشہ واسطے ہی مک گئیاں جتھے پیر آوے جتھے پیر آوے اوتھے خیر آوے توجہ چاہیے دیے توجہ ولا تجل یادا کا مغلولتن الہ انو کے کا ہائے میرے پیارے بھائیو اے ہات کس کا ہے وما ارسلنا کا الہ رحمت للعالمی ہن میں سونے نبی دی اکھاں پڑھوں گا قرآن ہن میں سونے نبی دے بارے لکھا پڑھوں گا ایویں تے نہیں ساڈے وڈے کے کہہ گئے امام مالک رحمت اللہ علیہ پتہ کیا دیان جدو غار دے اندر صدیق دی گود ہے نبی دا سارے انج لگدا سی جویں ریل دے اندر قرآن کھلیا ہے ریل صدیق دی گود ہے قرآن نبی دا سارا اے اسی تے نبی نو قرآن منیا ہے اہل حدیثاں نے تے نبی نو قرآن منیا ہے ایک چلدا پھردا قرآن میرا نبی ہے جلد وچ بند قرآن مسجد پہ ہائے ہن میں سونے نبی دی اکھاں پڑھوا ولا تعد عیناک جہاں نظر نہیں پڑی جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا ولا تعد عیناک اے اکھاں کدیاں نے وما ارسلناک الا رحمت للعالمین سونے نبی پاک اکھاں نے ہن میں نبی دی زبان پڑھوا جدو جبرائیل قرآن لے کے آندا ہے تے نبی جلدی جلدی قرآن بولدا ہے
جلدی جلدی رٹ لیندے ہن تاکہ بھول نہ جاوے اللہ دا اے میرا حبیب کوئی میرا خلیل اللہ بن کے آیا ہے کوئی ذبیح اللہ بن کے آیا ہے کوئی کلیم اللہ بن کے آیا ہے تسی تو میرے حبیب اللہ بن کے آئے ہو اور میرا پیارا حبیب قرآن توجہ نال جبرائیل کو سننا تھوڑا کم ہے سارا قرآن تھوڑے دل چ بٹھانا مینو اتنی تکلیف بھی اپنے حبیب دی نہیں چاہیے رٹنا نہیں ہے جلدی جلدی نہ زبان نہ ہلا لا تحرک بہی لسانک اتھے بھی کاف آیا ہے لا تحرک بہی لسانک تاجل بہ ان علینا جمعہ و قرآن ثم علینا بیانہ او میرے پیارے بھائیو اے کیڑی ذات ہے جڑی رٹدی بھی نہیں ہے تے قرآن آپ یاد ہو رہا ہے وما ارسلناک الا رحمت للعالمین ہن میں سونے نبی دا پیار ہن میں سونے نبی دا چہرہ پڑھوا چہرہ ہوں میں سونے نبی کا چہرہ پڑھوں اڑوار سبحان اللہ بھی لوں ہولی نہ دے اچھی دیو ان ارسلنا کا نوٹ کر میری تقریر ساری قرآن نال ان ارسلنا کا ان شاہدن و مبشرن و نذیرن و داعیاً الی اللہ باذنہ و سراجاً منیراً کیڑی ذات ہے جنہ دا چہرہ سورج نال وی زیادہ سونا ہے وما ارسلناک الا رحمت للعالمین ہن میں سونے نبی صلی اللہ علیہ وسلم دا سینہ پڑھوا نبی دی کمر پڑھوا نبی دی پرواز پڑھوا قرآن بھی بنے گا کاف بھی بنے گا سبحان اللہ آئے گا اچھی آئے گا بولو اچھی پر سبحان اللہ تو جو چاہی دیئے علم نشرح لکا صدرہ کا ووزن انکا وزرہ کا اللذی زہرا کا ورفانا لکا کتنے کاف آ گئے قوم ستی رائے گئی تسی میرے نال ٹرن والے نہیں ہو اوچی بولو سبحان اللہ پیارے دوستو میرے بھائیو جے میں نبی دا سینہ پڑھا تے کا بن دے قرآن بن دے نبی دی کمر پڑھا تے قرآن بن دے کا بن دے نبی دی پرواز پڑھا تے کا بن دے ہائے عالم ارواح دے اندر ذکر مصطفیٰ عالم دنیا دے اندر ذکر مصطفیٰ عالم برزخ دے اندر ذکر مصطفیٰ عالم حشر دے اندر ذکر مصطفیٰ نبیاں دے اندر ذکر مصطفیٰ صحابہ دے اندر ذکر مصطفیٰ تابعین دے اندر ذکر مصطفیٰ تبع تابعین دے اندر ذکر مصطفیٰ علماء دین دے اندر ذکر مصطفیٰ محدثین دے اندر ذکر مصطفیٰ امامہ دے اندر ذکر مصطفیٰ خطیبہ دے اندر ذکر مصطفیٰ ادیبہ دے اندر ذکر مصطفیٰ سنیہ دے اندر ذکر مصطفیٰ وہابیاں دے اندر ذکر مصطفیٰ
دیوبندیاں دے اندر ذکر مصطفیٰ، شیعاں دے اندر ذکر مصطفیٰ، سروردیاں دے اندر ذکر مصطفیٰ، قادریاں دے اندر ذکر مصطفیٰ، او ہر کسے دے اندر ذکر مصطفیٰ، جانوراں دے اندر ذکر مصطفیٰ، پرندیاں دے اندر ذکر مصطفیٰ، چرندیاں دے اندر ذکر مصطفیٰ، ہواواں دے اندر ذکر مصطفیٰ، فضاواں دے اندر ذکر مصطفیٰ، دریاواں دے اندر ذکر مصطفیٰ، پہاڑاں دے اندر ذکر مصطفیٰ، زمیناں دے اندر ذکر مصطفیٰ، سماناں دے اندر ذکر مصطفیٰ، قبر دے اندر ذکر مصطفیٰ، جنت دے اندر ذکر مصطفیٰ، حشر دے اندر ذکر مصطفیٰ، او تھا تھا نہیں ہے جتھے میرے نبی دا نام نہیں ہے۔ جاندی جاندی واری نبی دے کے یار دی گل بھی سن لو، میرے نبی دے یار تے سوا لکھ، سب سے آپا نبی دے یار آن، پروانے آن دیوانے آن، ایک دی گل سن لو، او کون ہے؟ او میرا سونا یار علی ہے۔ کوئی آخے نبی نبی کہندا گیا تے علی علی نہیں کہہ گیا، علی بھی سن لو نبی سن لیا جے، ہور بھی بڑا کچھ ہے میرے ذہن میں، لیکن کی کرا، تسی بڑا وڈا آلے میری چوٹی تے لیا کے بٹھا چھڑے، کی کرا، میں انہاں دا لحاظ رکھنا چاہنا، جلدی میں انشاءاللہ بس کرنا چاہنا، توجہ چاہیے۔ کون علی؟ ابو تراب علی، کون علی؟ سونے نبی دا داماد علی، کون علی؟ امی فاطمہ دا سر دا تاج علی، کون علی؟ حسن حسین دا باپ علی، کون علی؟ دنیا میں گرامر اور ریاضی دی ابتدا کرنے والا علی، کون علی؟ قاری قرآن علی، کون علی؟ مفسر قرآن علی، کون علی؟ سونے نبی پاک نے 16 سال دی عمر دے اندر یمن دا جج بنایا سی علی نو، میرا جج علی، غازی علی، نمازی علی، شہید علی، ہے جنت دا وارث علی، تمام مسلمانوں دی دل دا بہار علی، میرا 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 علی، تیرا علی، دونوں ہاتھ کھڑے کر کے اچھی سبحان اللہ پڑھ لو، پڑھ لو، ایتھے دا میں کسے اور گل ہوندا تے بدل کی کچھ مینوں ملنا سی، تسی سبحان اللہ دیر پڑھ لو، میرا علی، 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 تیرا علی، میرا علی، میرا علی، سب کا علی، میرا علی، میرا علی، رب کا ولی ہے، کیا جانتا ہے شان تو ملتے رسول کی، کیا جانتا ہے شان تو ملتے رسول کی، کیا جانتا ہے شان، کون دائل دی سنی نو نہیں مندے، جیڑا علی نو نہیں مندا میں مسلمان نہیں مندا، علی نو مننا ہے، سنو بھائیو، میرا علی کتنا پیارا علی ہے، کیا جانتا ہے شان تو ملتے رسول کی، کیا جانتا ہے شان تو ملتے رسول کی، کیا جانتا ہے شان تو ملتے رسول کی، حسنین کی امی زوجہ علی ہے،
मेरा अली मेरा अली मेरा अली है, मेरा अली मेरा अली तेरा अली है, मेरा अली सबका अली है, मेरा अली रब का वली है। मोड़ उच्ची सुभान अल्लाह पढ़ो, जुमला बहु चार उच्ची बोलो। दुल्हन बनी है फातिमा दुल्हा है मुर्तदा, दुल्हन बनी है फातिमा दुल्हा है मुर्तदा, दुल्हन बनी है फातिमा दुल्हा है मुर्तदा, दुल्हन बनी है फातिमा दुल्हा है मुर्तदा। बंठन के बारात मदीने से चली है, मेरा अली मेरा अली मेरा अली है, मेरा अली मेरा अली तेरा अली है, मेरा अली सब का अली है, मेरा अली रब का वली है। ओ मेरे प्यारे भाइयों, ये है मेरा अली, पहले बयान होया नबी, नबी नबी भी हो गया, अली अली हो गया, आखिर उदा बना अनिलहम्दुलिल्लाह रब्बिल आलमीन। माशाल्लाह जज़ाकल्लाहु खैरन अल्लाह मज़ीद फ़ज़ीद। ये थे मोहतरम जनाब कारी मोहम्मद यासीन बलोच साहेब। दुआ फरमाए अल्लाह पाक कारी साहब को सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए। अल्लाह ताला इनके इल्म व अमल में, इनकी आवाज में, इनकी सेहत में अल्लाह ताला बरकत फरमाए। बुलंद आवाज से कहो आमीन। स्टेज की दाई जानिब नहायत ही मोहतरम मेरे उस्ताद मोहतरम हाफिज व कारी शबीर अहमद साहेब हफिज़हुल्लाह ताला जलवा फरोज हैं। मैं अपने उस्तादों को सीरत इमामुल अंबिया कॉन्फ्रेंस में आने पर अहलन व सहलन मरहबा कहता हूँ। और स्टेज की दाई जानिब मेरे वालदे गिरामी हाजी मोहम्मद मुनीर साहेब, वो भी तशरीफ रखते हैं। दुआ है अल्लाह पाक मेरे असातिज़ा को और मेरे वालिदैन को सेहत और तंदुरुस्ती वाली लंबी जिंदगी अता फरमाए।